बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। शुर नज़म च वारी अख अहम नज़म अख यत जन जबरदस्त कस्म च सही अहमियत च शुरन मन तिकाज यश हमने शुरन मुतलिक त बेच अख रिदम वारी असल यत जन यत नज़म शुर वारी असल पट हकान च गेवित अमरो के इस करो ये नज़म शुर शुरू अच के लफ्ज इमन हिज बावत गोड करन जरूरी छ। यार ओ दोस्त चमन खानदार چمن گو باغ خاندار گو گھر چوٹ شیر کار گو دودھ چون بچ سمد گو یونٹی یک جہتی سحر گو صبح تو عزم گو حوصلہ شر یار یار اس چمن چمن بہار اس کنی چھ مختہار اس یوک چھ شیر کار اس پگہ چھ خاندار اس شر یار یار اس چمن چمن بہار اس پذر ونو اپز گھٹو ادب ہچو علم پرو پرو لیکھو سمد کرو لکن یمو بکار اس چشور چی یار یار اس چمن چمن بہار اس عزم رچو زبر زبر احمد کرو گھنڈو کمبر فلو نو صبح سحر سگو تلال زار اس چشور چی یار یار اس چمن چمن بہار اس شرین متعلق اس نظم شرین متعلق آمت ون کی یہ ہسا چمنک بہار یعنی پریت گرگ بہار شر اکوی مختہار ان کن قسم کا بین اکس کن قسم شرارت اکی مختہار زن مخت پگہ یمے خاندار یمے شیر کار بچہ پھٹ کن چمن آز بہار پنہ جائیں کران یم شر عزم اخس ونو پوز تو اپز گھٹو ادب ہچو بی پرو علم پرو لیکھو بی کرو سمت بیم لکن بکار شر یار یار چمن چمن بہارس عزم رچو زبر زبر ہمت کرو گنڈو کمر یعنی اس کرو ہمت بی رچو پن عزم بی گنڈو کمبر تو یت زن سون یہ لال زار یہ سگن تاز شر پگہ چھ سا یہ اسی امہ سوسائٹی ہند سماج زٹھ بن ول تو یہ اصل عربی تربیت یوت اصل علم ہچو پرن ہچو تیتھے سون سماج صبحس مے امید کہ تہ نظم آمت سمجھ تو تھی کرو یہ زبانی یاد. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.